صدقو ڪن حالت ۾ ڪرڻو جڏهن تون بروبر صحيح ۽ سلامت هئين، نوجوان هئين، صحيح توکي پئسي جي لالچ نه هئي، وان تخشي الفقر ۽ فقير ٿئي جو ڊپ نه هئي. جي پئسا صدقو ڪئيندس ته فقير ٿي ويندس، نه ڪئيندس ته مالدار هوندس. هي تنهنجي دل ۾ تمنا ۽ آرزو آهي. جي صدقو ڪئيندس پئسا اوڇا ٿي پوندا ۽ جيڪڏهن پئسا صدقو ڪين ڪئيندس ته پئسا پيا هوندا ۽ تون صحيح ۽ سلامت رهين. ان حالت ۾ جيڪڏهن تون صدقو ڪئين ٿو هي صدقو مڙئي صدقي جو افضل صدقو آهي. تنهنجي دل ۾ پئسي جي لالچ، تون نوجوان اهين، خاصيون گاڏيون ڳني جي، خاصو کاڌو کاڌي جو، خاصي جڳهين تي ڦرڻي جي تمنا ۽ خواهش آهي، تنهن لاء ڪري پئسا کپين. هي تمنائون آرزو مڙئي تو وٽ وهن ٿيون. پئسي جي لالچ پڻ دل ۾ وهي ٿي. فقير ٿي ويندوس، ان جو ڀؤ پڻ وهي ٿو. ان ڪنڊيشن ۾. ان حالت ۾ تون صدقو ڪئين ٿو، هي صدقو افضل ۽ اعليٰ صدقو آهي. ولا تحمل، پوء آڳي الله جي نبي فرمائي ٿو تنهنجي دولت کي روڪي ۾ نه رک، پئسي کي روڪي ۾ نه رک. ڪڏهن ڪٿي سوڌي حتي اذا بلغت الحلقوم جڏهن تنهنجو ساهه نڙي سوڌي پڄي اچي ايتري سوڌي تون پئسي کي روڪيندي موت اچي ايتري سوڌي آکي عبادت ڪرڻي ته غيب مان تنهنجو ڪو ايمان ڪني آيو اي متقي اي نماز قائم ڪئي ته اي متقي اي ومما رزقناهم ينفقون الله چئي ٿو جيڪو مون روزي ڏني آهي الله چئي ٿو مون ڏني آهي آنجي ناهي ۽ ان ۾ قارون واري جيئن ان گهمنڊ ۾ نه رهه جي مون ڪمايو آهي آئون گهر واري کي کارايان ٿو تون نٿو کارائين الله کارائي ٿو ومما رزقناهم ينفقون अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि।